سجدو انهي کي آ جو آ انسان جي پاسي. منهنجا ڌرتيء جا وارثو، جيئي سنڌ. اڄ هن سنڌ جي دل ڪراچي ۾ اسان گڏ ٿيا آهيون. سڀ کان پهرين مون کي هڪڙي ڳالهه تي اعتراض آهي، جيڪو توهان پاڻ کي مائنارٽي چورايو ٿا، جيڪو توهان پاڻ کي اقليت چورايو ٿا، مان توهان کي هٿ ٻڌي چوان ٿو ته بابا توهان ڌرتيء جا وارث آهيو. توهان 5000 سالن کان هن ڌرتيء جا مالڪ آهيو، توهان ڇو اقليت ۾ پاڻ کي سڏايو ٿا؟ ڪجهه اسان جا دوست جي ٽڪي واري منسٽريء لاء ان مشيريء لاء ڪري پاڻ کي اقليت ۾ چوارائين ٿا، توهان اقليت ناهيو، توهان دنيا کي موهن جي دڙي مان اڄ رڳو انگ تي ڪپڙو پيل توهان پهرايو آهي، توهان موهن جي دڙي ۾ جيڪو ويل ايجاد ڪيو آهي، اڄ دنيا کي اهو توهان جو ترقي آهي، توهان ڪهڙي حساب سان پاڻ کي اقليت ٿا چوايو؟ باقي اهي ظلم هن ملڪ جي وجود ۾ اچڻ کان اسان سان شروع ٿيندا پيا اچن، اهي ٿيندا رهندا، انهن کي اسان کي مڙس ماڻهو ٿي ڪري جيئن هينئر اسين سڀ گڏ ٿيا آهيون، هتي ڪشمور ۾ گڏ ٿيا آهيون، ڪراچي ۾ گڏ ٿيا آهيون، توهان ماشاءالله ڪاروباري ماڻهو آهيو، هن سڄيء سنڌ ۾. توهان پنهنجا دڪان، پنهنجا سڀ بند ڪيو، هنن جا پاڻ ئي وايون بتال ٿي وينديون، اهي روڊ رستا اسان کي بند ڪرڻا آهن، هي ڪيئن ڪم ڪنه ڪندا، توهان ڏسو هي جيڪو اڄ اغواڪار آهن اهي وڊيو موڪلين ٿا، اغواڪار لائيو اچن ٿا، توهان کي خبر آهي، توهان کي خبر آهي. ته هن رياست وٽ اهڙا آلا آهن جو توهان موبائل بند ڪيو ٿا ته به خبر پوي ٿي توهان ڪٿي آهيو. ڇو نه ٿا توهان ڌاڙيلن کي جهليو. هڪڙو ماڻهو سهراب ڳوٺ مان اغوا ٿئي ٿو، ان کي ويگو ۾ کڻن ٿا، پوء ڪشمور ۾ شھر ڌاڙيلن وٽ ڪيئن پهتو؟ توهان عقل ڪيو، هي سڀ رياست پاڻ پئي ڪري، اتي جا وڏيرا، اتي جا مير، اتي جا پير سڀ انهن سان ٻڌل آهن ۽ اسان کي انهن جي خلاف جدوجهد ڪرڻ پوندي. هي جنگ اڄ جي ناهي، هي جنگ جنهن وقت کان هي ملڪ وجود ۾ آيو آهي، اسان سنڌين سان ٿئي ٿو. اسان جي ماڻهن کي تنگ ڪري هندستان موڪلين ٿا. اسان جي ماڻهن کي تنگ ڪري انهن جو ڪاروبار تي قبضو ڪرڻ چاهين ٿا. اسان جي ماڻهن تي قبضو ڪري هن ڪراچي ۾ ڌاريا آباد ڪري اسان کي اقليت ۾ ڪرڻ چاهين ٿا. مان توهان کي چئو ٿا ته اسان سڀ گڏ آهيون. جيئي سنڌ قومي محاذ شهيد بشير خان جي جدوجهد تي عمل ڪندي سائين جي ايم سيد جي عدم تشدد واري ڪندي اسان توهان سان گڏ آهيون. هميشه سائين توهان کي چيو هوندو سائين جي ايم سيد پاڻ هڪ وڏي ڏاڍي هو ليڪن انهن چيو اها جيڪي مير اهي پير اهي گڌوڙي آهن. جيئي سنڌ.